دادوء ۾ جيڪي به ذاتون آهن، هر ذات جي مون کي ٻولي مٺي. دادوء جون گهٽيون مون کي اهڙيون مٺيون، جيئن جيجل ماء جي جهولي مٺي. جن گهٽڙين ۾ مان جوان ٿيس، ڌيري ڌيري پروان چڙهيس. جن گهٽڙين ۾ ڪرڪيٽ کيڏيس، جن گهٽڙين ۾ مان بلور کيڏيس، تن گهٽڙين ۾ منهنجون يادون آهن، تن گهٽڙين سان منهنجي محبت آ. مون کي دادوء ۾ دفنايو وڃي، اها آخري منهنجي وصيت آ. مان دادوء جو رهواسي آهيان، منهنجي دادوء ۾.